الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ جی ناظرین، میرے نال کراچی دے آئے ہوئے کامریڈ جیڑھے کہ مدینۃ الاولیاء ملتان شریف دے تشریف گھن کے آئن۔ سب توں پہلے اساں آپ کوں welcome آکھسوں، ست بسم اللہ، جی آیاں کوں۔ جام اسلم صاحب میرے نال ایں ٹائم جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے موجود ہن۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ آ کے کیسا لڳدا پیا ہے اور جھوک ٹی وی دے سٹوڈیو دی اگر ڳالھ کیتی ونڄے تاں جھوک ٹی وی کیسا لڳدا پیا ہے اور جھوک ٹی وی دی جیڑھی خدمات ہے، جھوک ٹی وی دی جیڑھی محنت ہے، کیونکہ جھوک ٹی وی نے ہمیشہ توں سرائیکی وسیب دی آواز کوں بلند کیتا ہے۔ سیاسی میدان ہووے یا جوڈیشری دا میدان ہووے تاں جھوک ٹی وی پیش پیش رہندا ہے۔ تاں کیا فرمیسو؟ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سئیں۔ جی جام صاحب، سب توں پہلے تاں اساں جناب کوں جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو وچ welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ کیا آکھسو مدینۃ الاولیاء ملتان شریف دے حوالے نال اور جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال؟ ماشاءاللہ سئیں، ملتان دے لوک ٻہوں اچھے لوک ہن اور جتھاں وی ڳیوں اتھاں اساکوں سب کنے وݙی خوشی ایہا تھی ہے، کہیں دکان تے ڳیوں، کہیں بازار تے ڳیوں، جتھاں وی ڳیوں اساکوں سرائیکی ٻولݨ والا ملیا ڳیوں۔ اور بہت بہت شکریہ، تساں اتنا بہترین کم کریندے پیو۔ اور جیڑھا جھوک ٹی وی ہے، تہاݙا چینل ہے، اے بڑا ٻہوں اچھا چلدا پئے اور زیادہ تر وسیب تے کنے ٻاہر دبئی جتنے ملک وی ہن سرائیکی، جیڑھا وی سرائیکی اے ویڈیو ݙیکھدے تہاݙا چینل کوں، او ضرور ہی ݙیکھدے جو بھئی اساݙی کوئی محبت کرݨ والے لوک ٻولیندن، سرائیکی الاوݨ والے لوک ہوندن اور ملتان وچ آ تے ساکوں ٻہوں خوشی تھی ہے۔ جام صاحب، تہاݙی آمد تے میں ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ آخر دے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ اساں سئیں جتنے دوست جھوک ٹی وی کوں ݙیکھدے ٻیٹھن، اونکوں لائک کرن، سبسکرائب کرن، مقصد ہے کہ اینکوں جتنا تھی سڳے اینکوں اڳی تے چلاون۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اپݨی عادت دے مطابق آخر دے وچ ایہو شاکر شجاع آبادی دے ایں شعر دے نال جناب دے کولوں اجازت چاہساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ملدے ہیں اڳلے کئی پروگرام وچ۔